اگر یک انسانی دستہ شرن کار مبیت شرن کار کت مکان گوڑا مدام سوچی فکر کا کہ من کجام خرابیں کارا بکنا کہ مردمانی نظرہ بھی آیا مردم منیم کا اٹریکٹ بباں منیم کا متوجہ بباں منا گوش بدارا منا بواننتے ہمیں لہتی مردمان کے شاں بلوچ سیاست ماتو بند کت نی زبان ماتو بند کن کا سر پٹاتا زبان دیم روی ہما وحدہ بیت کہ ہما چیزاں ہما الفاظاں ہما لفظاں پٹ پول بکاں شوہاز بکاں کہ تی پدری چاں تی ورنا یا تی نو دربراں پراموش کتگاں بیحال کتگاں یا کیا ہنی دیما نگوستگاں بلے میں واجہ گوشگند کہ بدتمیزی بد اخلاقی فضولے بطلاں سوشل میڈیا نبشتہ کنگا ما نامدار باں زبان دیم روی کند او ہے شمع سر بات